پناهتون به خدا از همین جا با شما خیر خوش میکنیم و السلام علیکم میگیم به مردم سربلند شش قط. برای چی به دهه شما تشریف آوردم؟ الکی چندین سری سال است که نان و نمک شما رو ما میخوریم. با توی های شما الکی آمدن رو ما سر کردیم. یک چندین توی ها بودن که ما آمده خدمت کردیم. با شخصانی که مرا نمیشناسم میخوام خودم رو شناس کنم. امید هستم از وادی زرافشان دهه دشت قاضی نوار بردار هستم. در توی و معرکه ها خدمت میکنم. اگر توی دارید معرکه دارید به شما نوار بردار لازم شد حتما زنگ زنید. ما خدا خواهد آمده و خدمت میکنیم. مقصد یگانه ما این است که دهه شما رو به جهانیان معرفی کردن و خودمون رو به همدهگان شما معرفی کردن است. ما رو پیگیر باشید. از ما میبینم که همین جاها در همین قدر بلندکوه سخت زحمت کشیده و زمین ها رو شودگار کرده و کشت کرده و شما حاصل میگیرید. من احسان میخوانم به همین گونه مردمی که زحمت کش است و مهنت کش است. همین درختی که میبینم نمیدونم درختی چی باشد، این خودرویید باشد یا اون کس شنانیده باشد. همین گونه درخت در پایین یک تی دیگر هست. برای من معلومات میدادید که در زیر کامنتاری که از همین جا کوه های شما سر می شود. این من عین حال قرار دارم در سرحدی بین دهه های تگاب خلق و شش قط. از تگاب خلق برآمدم. میخوام که از کوه های شما فرآمده باشم. میخواستم در کانال ما اعضا شوید. از همین همدهگان شش قطی خودم خواهش داشتم که همین نوارها رو پدیلیت کنید که دایره زیادی آدمان تماشا کرده و همین هلاکی ها و مشکلی های ما برآمده باشد. امروز 16 اپریل سال 2022 است. ماه شریف رمضان حکمران هستند. به هر یک و یک شما ماه مبارک شریف رمضان را مبارکباد میکنم. سلامت باشید. رفتیم نوارهای ما رو پیگیر باشید. انا دوست داشتنی طبیعت بینید. برای یک تا بوته که در همین قدر مساحت رویدگی است، کدام آدم خیرخواه گردش خور بست است که خر می مال می نخورد. بودم نه آفرین دستتون درد نبیند کسی که باشد. در زیر کامنتاری نویسیدتون که کی کرده باشد. اگر نمایداس باشد نه دهه روزی آبناک، روزی آبناک. یک گوشی دشت خوزی هم نمایداس. من اینجا به فکرم زیر حصار این بالا نگ نات خدا خواهد مایده اونجا میرم ولی انتظار شده انگریزم. من این شش قط روی با کجا رفت نفهمم برفت روی با نگاه کرد. من شکارچی خیال کرد چی روی با دیدیم. من شش قط عزیزای دل دیده بالا نوارش سر کرده. دهه شش قط در وادی زرافشان در دره پنجرود و ارتوچ شش قط نام دهه است. من راستی گپ بگویم در همین وادی زرافشان در سه دهات از برنامه بردن میترسم. از کدام جهت که به حد مردمی گپدان و در سخن جوابگو هستند. شش قط، موقیان، در ناحیه عینی، موقیان و شش قط در همین وادی زرافشان در ناحیه پنجکنت است. بسیاری از مردمی گپدان هستند. به همین خاطر برادری شش قطی در کامنتاری هر گونه گپ هایی که خطاگی های گپی من را ننویسید، فقط گپ های خوب نویسید. به حد باور کنید مردمی زحمتی و مهنتی میتابید. زیرا که نه تمام تل و تپه یگان جای خالیگی نمونده باغ و راه کردگی هستند. باغ به معنی درخت نه کشت کردگی هستند. با خر و خنگل باشد کار کرده، چیزی که باشد نباشد کشت کردگی هستند. به حد یک کوههای زیبا داشته است. باور کنید که راحت کرده شدم. الحال حالا سحر است گشنه نموندم. ولی الحال عزم نیت دارم میگه که هم خیلی روم هم تو کتی هم جنگلاتون چغ زده بیام. میکن نمیدونم که پروردگار برای من نصیب روزی میکند یا نه. وعده نمیتیم. به هر حال با همین دل و نیت سر بالا میشم. شش قط. دهه شش قط یکی از دهه های قدیمترین در وادی زرافشان منصوب می یابد. دهه شش قط به جماعت دهاتی رودکی داخل می شود. دهه شش قط اصلا از دو دهه عبارت است. شش قط بالا و شش قط پایان. خود دهه شش قط بالا نیز به دو گروه جدا می شود. یعنی شش قط کهنه که از سال 1969 پیش
дар болодасти деҳа ҷойгир буд ва ҳамон деҳае ки пас аз солҳои 1969-70 тақрибан дар натиҷаи лағжидани кӯҳи сӯхта ба поёнтари деҳа ба лаби об фаромадагӣ ҳастанд. ба ғайр аз ин шашқати наве ки дар ҳамсарҳадии деҳаҳои Марғедар ва Рукнобод ҷойгир аст, соли 1979-80 мардум ба он ҷо низ кӯчбаста фаромадагӣ ҳастанд. сабаби кӯчбаста ба шашқати нав фаромадани мардум ба деҳа пайдо шудани ҳар гуна ҳашаротҳои зараррасоне ки ба ҷони мардум таҳдид мекарду якчандин нафар ҳам аз заҳролуд шудан аз ҳаёт маҳрум шудагӣ ҳастанд, ҳамин мебошад ки ба деҳаи поён кӯч бастанд. аз қадима будани деҳаи Шашқат қабристонҳо ва гӯрҳои пайдошудаи чор тарафи деҳа шаҳодат медиҳанд. мо дар бораи тарихи аслии пайдоиши деҳаи Шашқат чизе пайдо карда натавонистем ва маънои худи деҳаи Шашқат ин аз калимаи шаш кат гирифта шудагӣ аст. Кат яъне калимаи суғдӣ буда хонаро дар назар дорад. аз ин бармеояд ки дар солҳои қадим дар деҳаи Шашқат 6 хона будаасту халос. аз рӯи нишондодҳои омории соли 2020 дар деҳаи Шашқат 1520 нафар ва дар деҳаи Шашқати нав бошад 1050 нафар аҳолӣ зиндагӣ мекунанд. аз деҳаи Шашқат то маркази ҷамоати деҳоти Рӯдакӣ 6 километр ва то шаҳри Панҷакен 44 километр мебошад. ва аз деҳаи Шашқати нав бошад то ҷамоати деҳоти Рӯдакӣ тақрибан 10 километр ва то маркази шаҳри Панҷакен тақрибан 40 километрро ташкил медиҳад. деҳаи Шашқат аз поён бо деҳаи Тагоби Халқ ва аз боло бо деҳаи Тангӣ ҳамсарҳад аст ва деҳаи Шашқати нав бошад бо Рукнобод ва Марғедар ҳамсарҳад мебошад. номҳои минтақаҳои кӯҳии Шашқат: Юра, Чашмаи Тамара, Хористон, Тамошо, Лайлоқча, Кода, Рахшаҳо, Қутани Мушаҳо, Эрғайзор, Чархоб, Саристон, Қудуқ, Гулгун, Тадашт, Қалъа, Сари Бурсак, Марғзор мебошад. ана ҳамон Саристоне ки гуфтем дар саргаҳи кӯҳи Кошона ва Шашқат қарор дорад ки кошонагиҳо низ анами минтақаҳои кӯҳиҳошон Саристон ном ҷой дорад. номҳои кӯчаҳои худи деҳа: Попосара, Рӯи Дарьё, Сои Самчит, Гузари Худои Назариё, Сари Боғча мебошад. паҳлавонҳои гузаштаи деҳаи Шашқат аз гӯштингирҳо Усто Хоҷалибой, Маҳмад Карим, Абдуҷалил, аз тозон бошанд Аҳрор Қулшарипов, Мавлонберди Эгамов, Абдуфаттоҳ Исмоилов, Бадалов Абдухолиқ, Ҷӯраев Маҳмад Мусо. мазорҳое ки дар гирду атрофи деҳа ҷойгир шудагӣ ҳастанд: Биби Рӯпӯшон, Гӯри Шаҳидон, Гӯри Ҳиндӣ. оби нӯшокии деҳа аз 7 километр болотар бо сардории Рӯзибой Маҳмудов аз ҳисоби ташкилоти Чашма соли 1991 оварда шудааст. мактаби аввалини ин деҳа соли 1929 таъсис ёфтааст ва мактаби рақами умумии миёнии рақами 41 ба номи Субҳон Атобулло соли 1970 сохта ба истифода дода шудагӣ аст ки директори кунунии мактаб Ғаффоров Юсуфбек мебошанд. мактаби таҳсилоти миёнии умуме ки дар деҳаи Шашқати нав фаъолият мекунад рақами 76 мебошад. дар Шашқат чизҳое ки барои хизмати халқ хизмат мекунанд: Осиёи Светӣ, Осиёбонаш Саъдулло Бегов, нуқтаи тиббӣ, сартарошхона ки усто Бобоев Кӯчмурод дар хизмати мардум ҳастанд, мағозаҳо, кони ангишт фаъолият мекунад. чӯпонҳои номии деҳа: Амаки Сафаралӣ, Амаки Муҳаммад Мусо, Ашуров Атобулло, Назаралӣ, Абдуқодир, Баҳриддин. механизаторони деҳа бошанд: Азизов Али Аскар, Абдуллоев Нурмалик. устоҳои номии ин деҳаи Шашқат: Юсуфбеков Абулҳақ, Ғаффоров Абдунабӣ, Убайдуллоев Маҳмад Нисор, Муҳаммадиев Хоҷалибой, Убайдуллоев Абдураҳим мебошанд. фаъолони деҳа: Норов Эгамбердӣ ошпаз буданд, Сатторов Абдуғаффор ошпаз,
جمعه ازبک بوی شکستبند، دوستو خدای نظر، یونسو محمد کریم، کمالو حکمت الله و دیگران می باشند. از سببی که در سالهای پیش برای معنویات مردم پیش رفتن سهم ملاها زیاد بود، ملاهای نامی دهه نیز اینها می باشند: ملا عبیدالله، ملا خالق نظر، اشورов عبدالله، ملا جوربوی، ملا کریم، ارباب شریف، ملا روشنبوی، ملا اسامیدین و دیگران. توی بود و نبودم ششقتی من، توی سمت سجودم ششقتی من، سرودی عمری من پایان پذیرد، تو میخوانی سرودم ششقتی من. جدا گشتم من از آن کوه ها چون معدنی خامه، کز آن سازند خنجر هم سپر هم گوشواری زر. مرا اکنون هوای دیگری کرده است دنیا گرد، دیگر من در فضای قله های زادگاه خود، سبک بالانه روی سبزه ها بیغم نمی تازم. دیگر من در قطار بچه های همدیار خود، گلی کوهی نمی چینم، دیگر چلیک نمی بازم. من از آن عالمی زیبا برون افتادم و رفتم. کجا همینجا یک هی چوپون برانداست با مال حالو نیافتازم در کجا باشد. نمیدانم از کجا برانداست باشد. ای پسر خواهی اگر روحی پدر شاد کنی، ای پسر خواهی اگر روحی پدر شاد کنی، خانه ویران شوی هم گوری و آباد کنی. خانه ویران شوی هم گوری و آباد کنی. چو میرم آب از چشمت مریزم، مرا بر تربتم هر سو نالان. به وقتی زندگی پرسی که چونی، مرا بهتر بود از چشم گریم. ای کوهی بلند تو را کمر می باید، ای فرزندی عزیز تو را پدر می باید. هرچند امد بدی دهاش بردارد، ای دو دستی مبارکی پدر می باید. بدی سری من پسر ناله مکن جانی پدر، گاهی سری قبرم سهر یک فاتحه خوان و گذر. تو بر خدا زاری نما، بر مادرت یاری نما. بر دادر هم خواهرت دلدار و غم خاری نما. بر دادر هم خواهرت دلدار و غم خاری نما. اجرا نما گفتی خدا، در راه اسلام جان فدا.
اصلا مفر تا از زبان ذکری محمد مصطفی اصلا مفر تا از زبان ذکری محمد مصطفی خود را دهد بالا مگیر دستی یتیمان را بگیر خود را دهد بالا مگیر دستی یتیمان را بگیر دانسته باش ای گل پسر حالی بدی دارد صغیر دانسته باش ای گل پسر حالی بدی دارد صغیر بعدی سری من ای پسر ناله مکن جانی پدر گاهی سری قبرم سهر یک فاتحه خوان و گذر راضی شده از تو کریم آسودمی تابت پدر راضی شده از تو کریم آسودمی تابت پدر انا همین منطقه کوهاتون سال بیزه بوده است نمیدونستم دیدید برای همین من میگم که همراه در کارمان با همراه نمیگم دیدید چقدر نشیبی بیزه باید از آب همینجا برامدم اون طرف آمدم گذشته نشد پایین آمده بودم و جریه دید سیل شدگی خودتون با اما خوبتر میدونیتون من همین جایی دیدید لغجونه کی دست اسباب به یک از آب برام دوسته میکن نه خب برامدم قریبو شکایت ندارم نه که میخوام که در دیه ها من همراه باشه دوخی راه اگر ندونید خیین تخمین توکل رفتن نمیشد میباید در میمونید بعد یا باید خیلی بلنده بروید یا که عاقب میگردید بعد سرسانی و سرگردانی حالی که در حالی که اگر در شب مونید بعد تماشا کنید کنسرت برای که میباید یکی وقت پیره ها اومدگی پیره های کونه که است سیل شدگی انیق نه هم تو اومده یک و یک بار جاری شدگی ندیده میمونید به همین خاطر باز یک مرتبه دیگه میگم هموطنای عزیز به هر یک مثال بعد نوارهای ما تحسوب کرده و از بخیلی نمیگم از دلسوزی به هر یک کوه پورن نبروید برادر عزیز نبروید اکو یک دیوانه روید ما اکو نمیستم دام میبرم همه جا نکی میگم احتیاط شویدان انا خیرس بینیدان در این بلنکو خیرسان بوده است این معلوم میشد که کدوم اول نشین دخترچش باشد پسرچش باشد بازیچش گم کرده است نه بازیچه دو نامنجا همینجا افته گیرید نه انا اینجا بینه یا اول نشین بود از همین بلندی در پیشش یک خر بستگی بود حتما همینجا آدم هست و اکن نفرم این بالا جرک نگذارم رفتین تو هیچ جنگله بینن سخت مونده شدن بعضی ها میگویند که در نوار خور رفتن ها یا باش کشیدن ها سخن های بیزیبی که غیر نقشوی میبراید هیچ و پیش و دیگر در کادر نگذار میدونید برای چی میگذارم به خاطر اونه که تا اگر همین نوارها رو نگذارم شما دوره های در همین جاها گشتنتون یاد نمیکنید زیرا که شما هم در همین کوه ها با گالستوک و با توفلی لاک کردگی نمیگردید که بیاید نمیخید دم میگیرید اوف میگیرید
مانده میشید. در زیر سایه درخت دم میگیرید در بلند کوه ها. حاضر در سرگه کوه های دهی ششقد و کاشانه قرار دارم. کاشانه نمیگذارم به خاطر که اگر در وعدهشون نیستن اکوی اولوغبک وعده کردن که یک روز بعد از ماه رمضان خر و خنگل کرده سری مال تماشا میبریم گفته کن. ما هم که دست دادیم به همون قرار میستیم، به همین خاطر کوههای کاشانه نگذاشتم. وگرنه همین جا سرش سرگه دهی کاشانه و ششقد سخت مانده شد. حاضر رو دوام میتیم. باز من هم تکتی میگذاریم کوه های وی میبینید. یک باره یک تیر دو نشان میکنم گفته بودم، یک تیر خیالم 3-4 نشان میکنم چی یازی میگذاریم کوه های دهه کلالی و زیر حصار. بینیم که کوهشون یک تمی یا دو کوه دارم یاز میبینیم. حاضر میبینیم یه وای جانمه. حالا دوستان عزیز حتما باوری دارم که انا همینجا کوه های دهه کاشانه است. زیرا که اگر انا همینجا راست فرامده روید دهه کاشانه می باشد. دیده سرگه دهه های کوه های دهه ارتوچ، یوون، ووتا، پنجرود، ریوت، ششقد، تگاب خلق، زیر حصار، کلالی همش اومده در این بالا یک تا شدگی است. حاضر من به همون قله برامده ایستادم که نمیتونم یا نه. من کوه های دهه کاشانه تماشا کنید. اگر تقدیر و نصیب و روزی کند دهه خودی کوهاش معرفی خواهیم کرد. دهه های نواباد، شورچه، رکناباد، میندانه، ویشیست، روزی آبناک، کلخوزچیان، غوسر همش میتابه در اینجا کن در اسباب خدا میدونه تافته نشه. نه وادی زرافشان. انا دوستی عزیز در کوههای دهی کاشانه هم قرار داریم. خودتون نویسید که امی کدام منطقه دهی کوههای کاشانه است. هر یک کاشانگی میتوند که خودش در زیر کامنتر نوشته باشد. انا همین قیره که ببینید ما رو به دو سمت جدا میکند. این سمت طرفی کوههای دهه ششقد، انا این سمت کوههای دهه کاشانه در سر قیر قرار دارم. انا جنگل و من جنگل. انا این جنگل های دهه ششقد. همه قدر راه اومدم با دلم که انا اونجا کتی گذاشته من هم تو رفته پشتی نشده است. پشتی پشت بده است فرام. به حد جنگل های خوب داشته گیتان خیشوی ششقتی.